السلام علیکم دوستا. همزو کی شناختی کارت بلاک شده. شناختی کارت های مردم بلاک شده. یک بلوک آدمای دروغگوی پیدا شده. از اینگو کس 2 لک گرفته، از اینگو کس 4 لک گرفته. مردم ها آوازه از نار در مری کده یلا زود کو بیاده. از ڈی سی آفیس ما آواز منم، از فلانی جای ما آواز منم. بس مبرا خوب دیگه پیش اینگو کس بیش در از دروغ فوتوش میگره. بس مگه شناختی کارت تو واز میشه کم پاس پیسا واپس تلفن آل زود کو 10,000 ریگو که افسر بیچاره دل چه در تو سوخته اینالی پیش آرڈر رہیم نا. اب کم صبح باز مگه 50,000 دیگه بدی. اولم یک بلوک پیسه رو گرفته. یعنی می آدمار که آوازای شما شیندم امینا ولا شناختی کارت بابی خواست بیتنه. امینا اگر شناختی کارت خود چی بنش نه قرآن کا مر واز بیتنه کو تا امروز نه روز یگو کس شناختی کارت شنا جور نکده. مهربانی کده اینمی گبر سر خو خلاص کن که اگر شناختی کارت شما بلاک شده بدون ازی کی پروف ببرین، بدون ازی کی سند ببرین، بدون ازی کی ثبوت ببرین دیگه هیچ راه نیه که شناختی کارت شما واز شنا. هیچ کس شناختی کارت شما رو واز نمیتونه. اگر 1 کروڑ بھی دینم واز نمیتونه، اگر 1.5 کروڑ بھی دینم واز نمیتونه، 10 میلیون 5 میلیون هر چقدر کی بدین واز نمیتونه. یکی درو 2 لک 3 لک 4 لک شما دادین امی خدمات کی گام مر تلفن کرا که از ما فلانی برده یعنی کی توغنم یک آدم تمام دنیا رو بازی ده آوازا تمام از یک آدم دیگه پیدا پیسا یگو کس شناختی کارت شما رو واز نمیتونه. قانونی طریقه یعنی میاد که بورین شناختی کارت شما اصلیه کونه ثبوتا درین بورین شناختی کارت خورا از نادرا واز کن. نادرا کی اگر فرض کوئی گو تعصبی آدم ششتت واز نکد بس شناختی کارت خورا دا شما از عدالت هم رفته واز میتنین، از وفاقی متصیب هم رفته واز میتنین. اینی بی گبر گوش خور واز کن. یگو کس را پیسا ندین دا پیسا واز نمشه. هر کس کی شما رو مگه باق امروز نقل کد خدمه یک آدم برده دا یگو جای شنده انگوٹی شرم گرفته، فوٹو شرم دا کمپیوٹر گرفته بازی دا یگو کس رجسٹر شنده دیگه او نه اونجی دفتر شناختی کارت نه یہ چیز نہیں ہے نا. مردماری نه رقم بازی دا دیگه مهربانی کن پس شناختی کارت کو قانونی کاروائی کن. دا پیسا نمشه گبر خوب صفا گوش کن که دا پیسا نمشه. سلامت بشین، بیخی شم جور بشین. یک دفعه دیگه باز از او فراد شما رو مگم که یگو کس از خارج تلفن نه مگه که پیسه از مارا پولوس گرفته دا فلانی آدم دا پاکستان اندوال میں دا اکاؤنٹ ازو دا شماره حساب ازو پیسه ریکن او در مره اینا مارا پولوس خلاص نه. یا ما ایرانم کی شما امی گبره امو فامیل خور چطور نمیشناسین، امو رشتہ داری خود خورا چطور نمیشناسین که گب ازورا خالی دا پیغام گوش نین از گابرش پیسه رین یا 1 ٹن پیسه را از چندین آدم گا مردم خورده دیگه امی چیزا را خیال کن. بلده وقت چمکور کی پیسه رای نکن دنامی دوست، دنامی فامیل، دنامی رشتہ دار، دنامی قوم خیلی مردم شما پیسه میخواه. کوشش کن اول اثبات شنو که ابو آدم خوش چسته باز پیسه رای کن دیگه رقم بلده مردم پیسه رای نکن. دیگه این دو گپ خو یا خود دا شناختی کارت شمار کس دا پیسه واز نمیتنه. هر کس کی پیسه شمار گرفته امونا تبالی پیسه کس را واپس نداده و ندرم کی بیدیا بالکل ولا شناختی کارت ولا کس بابی خواز بیتنه ولا کس خود خواز بیتنه از شمار از کجا واز کن. این میگه بینیمیه که یا کس از خارج تلفن نه شماره اکاؤنٹ شمار میں خواہ از دروغ یا شماره واٹس اپ شمار میں خواہ یا مقدمہ یک دنا کوڈ رہی کدوم شفر رہی کدوم سامان ہم دا بلدے تو ہم شفر در ما پس رہی کما سامان خانے تی برسنم ادرس خانیت کو جائے بس بابا بوک تو چی رقم سامان ہم دک تو ادرس خانی از مار خبر نہ دے مشکل کی بڑے گو کس ایگو شمارہ بڑے شمرہی دا مگر شمار در ما پس رہی کن مشکل اور پس رہی نہ کن دیگه این وقت گفتنی بودم رقم درو مردمار بازی میگه بسیار کلو رقمای نو دیگه همو امنایش کی دوسری دنه گفتم دیگه که زیاد چمناره مهربانی کده وش خوری بگیرین. سلامت باشین. تشکر.